ناکو تو مرا اے بگوش کہ ساز جنگ کہ تو چون ماشاءاللہ باز شوقی شوقی ساز جنے۔ تو چون شروع کتا ساز جنگ؟ کجام وہدا شروع کتا؟ کجام سبب بیتگا کہ مطلب تو وتی ہما کہ درشان استیں ساز نیمگا آورت؟ جی سر، ما یا 12 سال عمرا من بوتگوں، منی چم ہراب بیتگاں۔ چم ہراب بیتگاں؟ ہاں، چم منی ہراب بیتگاں، گڑا سال یا بلوچی درمان مان کرتا۔ سال یا بعد من شتگاں ڈاکٹر آپریشن کرتا، منی چم چٹ ختم بوتگاں۔ ہچ من ندیستا۔ چماں ڈاکٹراں گوشتا، یعنی تئی چم نوں نہ باں۔ گڑا ما وتی براتا گوشتا، لالا منا یک دکے پریشانی کپتگ، چم کہ نباں مردم چون تری، منی خیال تھا ہمے اتکا، منی زندگی چون بی۔ من گوشتا برواں کراچی ءَ لی مارکیٹ ءَ جپتے نل زوراں۔ گڑا ما شتگاں جپتے نل پہ 5 روپیہ روز زرتا۔ اے کجام وہد ءِ گپ ایں؟ اے تقریباً چچو سال؟ 70 ءِ۔ چہ 70 ءِ دیگ۔ 72 ءِ۔ ہاں۔ بلے ناکو ما دیتا مطلب باز اے انوکھیں واقعہ اے جتا ایں چہ دومی مردم، باز دگہ مردم ما دیتا کہ آنی زندگی توکا لہتے مردم چم مطلب نگندی میم نکاں، آئی دید کمزور بی، یک مردمی دگہ یک مسئلہ بی، باز نادراہی کائیں زندگی توکا۔ جی، جی، جی۔ بلے آ مردم مایوس باں کہ یکے چم ہراب باں، وتی لوگ کپتا، یک دگہ آ گوشی بس ما ہمیدا چہ ختم بیتگاں۔ بس۔ بلے تو ماشاءاللہ یک اے وڑیں پڑی ءَ اتکگے پدا چون ترا یکے آئیڈیا یکے پشتا داتا کہ اگاں نہ وتی تی دل ءَ ہم درد منی وتی دل ءِ جہلانکی ءَ گوشتا کہ یعنی منا ہمے نل ءِ شوق پاد اتکا۔ من گڑا ہمے نل زرتا وتی علاقہ وتی میتگا اتکگاں۔ ادا گڑا من شپ روچ جتا تا سالیا۔ اچھا۔ سالیا بعد من مکمل سازگر بوتگوں و منی ساز ہر کسا گوش داشتگ۔ اچھا، سالی تا کہ تو مطلب وت نل ہاں، جتا؟ ہاں، ما ایشی سروس کرتا و سکتا سالیا تا۔ سالا بعد گڑا ما وت شر بوتگوں۔ گڑا ما دگہ دمبورہ زرتا وتی ہما، گڑا ما ہر کجا سیران، گڑا واتیان، ہرچیان من جتا، گڑا ما شر جتا۔ نوں منی او اے ساز پہ دکھ ءِ سرا من زرتا کہ منا شوقے ہم بوتا، ہاں۔ منا وتی پریشانی بوتا، منا شوقے ہم بوتا کہ من اے نلا پسکیں۔ او پدا بھی۔ ناکو تو اے سکتا نل جنگ بلوچستان ءِ توکا یا کہ پاکستان ءِ توکا، ایشی ءَ چہ ڈن یا کہ دگہ ملکاں تو شتگے؟ بلے نل جنگ ءَ ترا برگ بیتا دگہ پاکستان ءَ چہ ڈن؟ جی، جی، جی۔ ما اول شروعات ءَ پیرس ءَ شتگوں۔ پیرس ءَ؟ پیرس، سوئٹزرلینڈ، ہالینڈ، بیلجیم۔ اچھا۔ اے جاگہ من شتگوں اولی چکر، پہلا چکر ءَ۔ اچھا۔ پدا من شتگوں پیرس ءَ، پدا من دومی ٹپا، پدا 96 ءَ اولی ءَ شتگوں، پدا 98 ءَ پدا من پیرس ءَ شتگوں۔ اچھا۔ پدا من دو چکر ءَ اسلام آباد ءَ شتگوں، او سبی ءَ شتگوں، سے چکر ءَ من کوئٹہ ءَ شتگوں، پروگرام ءَ، او تربت ءَ، گوادر و ہر ٹیم ءَ منی واجہ بخشی ءَ منی اے دوئیں دیما دیم رہی منی واجہ بخشی بوتا، منی برات بوتا، ہمائی ءَ کتگ۔ اچھا۔ اگاں فرانس ءَ شتگوں، ہمائی وجہ ءَ شتگوں، اسلام آباد ءَ شتگوں، ہمائی وجہ ءَ۔ منا دیما برتا بخشی بلوچ ءَ۔ چناکو تو پیرس ءَ شتگے، بلجیم ءَ شتگے، پاکستان توکا اسلام آباد، دگہ بلوچستان توکا تو گوشے من مطلب قلم جتا۔ جی۔ گڑا چوشیں جاگے بیتا کہ اود ترا ہما چونکہ ڈنی ملکاں برگ بیتا پاکستان ءَ، یک پاکستان ءَ چہ ڈن شتگے۔ جی، جی۔ ترا اے وڑیں ایوارڈے، انعامے یا کہ چوشیں چیزے رستا مردمانی نیمگا چہ؟ مطلب یک ترا یک دادے، یک داتگے کہ تئی ہما توسیپ بہ بیت، تئی ہما فن ازم۔ جی، جی، من داد داتگے۔ اچھا۔ توسیپ بوتا، ما شتگاں۔ ڈاکٹر تاج گون بوتا، بخشی مردم بوتا، آئی گوشتا تو منی لالا ہمراہ بو، ما ہمراہی ءَ شتگاں۔ چوشیں یادگاریں مطلب شیلڈ وغیرہ کہ تئی کرا ایر بہ بی یادگاری واسطہ۔ جی۔ اے وڑیں چیز ترا ہستیں ڈنی ملکاں چہ اگاں ترا داتگے؟ ڈنی ملک منا انی نیست۔ من وارتگاں واجہ بخشی۔ اچھا، مطلب تئی بلے ترا دئیگ بیتا؟ دئیگ بیتا۔ توسیپ واسطہ؟ داتگی۔ اچھا۔ داتگی۔ باز داتگی۔ اچھا، گڑا ناکو تو مطلب ساز ءِ توکا ءَ تئی جند، چونکہ باز لہتیں مردم شعر گوشی، لہتیں مردم گلوکاری کن، گشندہی کن، لہتیں مردم دگہ پڑے بی، تئی پڑ ساز ایں۔ منی پڑ ساز۔ تئی چمانی روگا چہ پد تو چنچو دلجم ئے گوں وتی ازما؟ من ترا یک، تو اے ٹائما کہ ساز جن ئے، چوشیں وقت کئے کہ تو وتی چمانی ہما کہ بیماری استیں، آئی ءَ چہ بے حال بے ساز جنگ ءِ توکا؟ چٹ بے حال۔ اچھا۔ ہرچ پریشانی منی توکا بے، ما ساز دپا کرتہ، منی پریشانی ختم۔ اچھا۔ ہاں، سازانی دورا منی پریشانی وے سازاں ہچ نہ بی منا پدا پریشانی۔ بالکل ما ہنچو سکون ءِ تہا بی۔ بس۔